بۈگۈن سىلەرنىڭ ھۇزۇرۇڭلارغا ئېلىپ كەلگەن مەزمۇن بولسا، ئېشەك ساتىمەن. توغرا، تېمىنى ئاڭلاپلام ھەيران قالغان بولۇشىڭىز مۇمكىن. بۇ قىز نېمە دېمەكچىدۇ؟ ئۇ قانداق ئېشەك؟ بۇ سۆز بىزگە ئەلۋەتتە يىراق ئەمەس. ئۇنداق بولسا ئەزىزلىرىم، ھۇزۇرۇڭلار تۆۋەندىكى ئەلى ئابدۇخالىق ئاكىمىز يازغان ئېشەك ساتىمەن دېگەن مەزمۇندا بولسۇن. مەندە بىر ئېشەك بار، ئوقۇغان، ئوڭلۇق. قۇلىقى سالپاڭدۇر، قورسىقى يۇڭلۇق. ئۇنىڭدا يوق پەقەت كىبىر ۋە چوڭلۇق. كۈلۈپلا يۈرىدۇ، قىلمايدۇ توڭلۇق. ئالساڭلار كېلىڭلار، ئېشەك ساتىمەن. ھاڭرىسا خوش ياقار قۇلاقلارغا خوپ. بىكارلا يۈرىدۇ دوستلار بىلەن توپ. بەزىدە ئېپ كېلەر قىماردا ئۇتۇپ. قورقماي ئېلىڭلار، ئېشەك ساتىمەن. ئۇ ئېشەك ئىگىسىنى مىنىپ قويىدۇ. بەزىدە ئاچچىقلاپ يېنىپ قويىدۇ. يۈرەكنى ئاغرىتىپ تىلىپ قويىدۇ. پۇل دېسە ھەممىدىن تىنىپ قويىدۇ. خېرىدار تېپىڭلار، ئېشەك ساتىمەن. ئېشەكنى مەن ئۆزۈم ئارزۇلاپ باققان. شۇڭا شاش ئېشەك ئۇ، پۇت-قولى چاققان. ئەجرىممۇ كۆپ سىڭگەن، تەرلىرىم ئاققان. ئەمەسمەن كىشىنىڭ قولىغا قاراتقان. بىر كۆرۈپ كېتىڭلار، ئېشەك ساتىمەن. مال ساتسا راستىنى دېيىش شەرت ئىكەن. ئېشىكىم بۇلتۇرلا تېخى ئاق چەككەن. ئۇ ئەمەس تېخى ھېچكىمگە باش ئەگكەن. ئۆزى باققان ئېشەكنىڭ مېھرى بۆلەككەن. سىلەرمۇ بېقىڭلار، ئېشەك ساتىمەن. ئاھ چېكىپ ئېشىكىم مېنى سورىدى. نەچچە رەت يولۇمغا ئورا كولىدى. باققىنىم ئەجرىگە جاۋاب شۇمىدى؟ قولۇمغا قول بولۇپ ياندا تۇرمىدى. بارمىدۇ پۇلۇڭلار، ئېشەك ساتىمەن. ئۇ تەخەي چېغىدا بەك ئوماق ئىدى. يېمەكنىڭ ياخشىسىنى ھەم تاللاپ يېدى. مەن ئۇنى باقمىسام چوڭ بولارمىدى؟ چوڭ بولۇپ ئۇ تەپتى تېخى چىشلىدى. ئېلىپ بىر مېنىڭلار، ئېشەك ساتىمەن. باھانە قويمىدىم، كېلىپ كۆرۈڭلار. چاپتۇرۇپ بەيگىگە سېلىپ كۆرۈڭلار. مەيلى بار يانچۇقتا نەچچە پۇلۇڭلار. ھارۋىغا كۆندۈرۈپ قېتىپ كۆرۈڭلار. بارىنى بېرىڭلار، ئېشەك ساتىمەن. ئەركىلىتىپ قويغاچقا تەخەي چېغىدا، قالدىم مەن ئۇنىڭ ھىجران بېغىدا. مۇشۇنداق ناكەستىن ساقلىسۇن. كەلمىگىن ئېشىكىم، ئەمدى ئەلۋىدا. كېلىڭلار، كېلىڭلار، ئېشەك ساتىمەن. بولدى، مەن باقمايمەن، ئېشەكتىن تويدۇم. شۇڭا بۇ ئېلاننى ئوتتۇرىغا قويدۇم. ئېشىكىم دەردىدە زەردە گۆش بولدۇم. تۈزەشكە پەقەتلا يەتمىدى قۇربۇم. خالايىق بولۇڭلار، ئېشەك ساتىمەن. خالايىق كېلىڭلار، ئېشەك ساتىمەن. بۇ بىر دادىنىڭ ئېچىنىشلىق كىنايە سۆزلىرى. بارچە ئەزىز دوستلارغا ئىبرەت بولۇشىنى ئۈمىد قىلىمەن. ئاتا-ئانىلىرىمىز بىزدىن ھەرگىز زارلىنىپ قالمىسۇن.